فيسبوك ايه؟ اهي نهار جدا اي تليفون هذا. السلام عليكم ورحمة الله وبركاته. وايد السلام يا أمة هالكني قد جيسني ساسين الشرق ريا برمامشكن مركو ورا واحد كوب لا بيا ورتدم بيجين كي والدين تاني بيا لاي هدافو خاتمة دي لاي خيرين وختم أمة أنا إلهي بقو دبر على إسكم مريو بلاي أنا تيد الدير هي تيد اللوبة الله ينقدو إله هو كوا ميتان كلي تهنا قديم إله هو نأوروري ونأسطر إله هو تلا ده نود ديني بالقد عايزين كري رجع ورا مك رجي هورا وحلقود عايزين شري إلهو تلالا هنود ديدي وضير ويا ذير وادو قبي شري بها وحيلي ما نتعذك أي رسالة قبي قوا أيضا مطيرين سيد الذي عدي حد بأني قوا دايي بي وحيد درين سينة بناسات سومان توكالي أيان صي مطيري أي بلعبد قيد إمر باري لتبالة دادون توقين أنكاة مر باري رقوا يسترين أيها تلو حمان قرصو مر باري تمان رضا كبير تار كلينا عاقا مر باري تلو بي يقبو او تعبري او چيزو مر باري تلقى اني مكلا اللي استحقيري واي وحبضن بانك موصو شاق موصو مركا هوري بلا لقنا حاب بيش هو النبض بانكون مركا حلتا برار كنو اللي شابو قول السيستا مركا حلتا بقول نقول شيء باوري اللي بكرة إن ما هي ذلك أن ما تكدين بابا مسبي ولا يلبث إن دباني ويا سيشر كره طبعا وحلالك كره الله يا شعبك وحكره الله كره الله يا جراتلة وحكره الله يا إذا ماذا قرن كوحي أنت كلي شوكته وحكره الله يا بارلمانك waxaan kala hadlaya umada shacabka ameel kisii joogan baa warin kan ina dhaafiya 42 saacadood gudahood dalka iska baxmuso 42 saacadood gudahood bal waxaan u dhulbaanta kala haynaa ka doonan doone oo anaga garaadada gobnimo koogaad waa arkay xisaad u haysatay anaga garaadadii ila imaka iyo caawa iyo bari iyo wal horaba lahayn arkay xisamaa waa dad Soomaaliyeed oo gobe haddana duu arkay xisa ku sheegtay anaga wax inaga hayaana u doonan waxay naga qabteen iyagaan dirayno anaga una fayna halkan oo la garaadkay iyo dhamaan dhalinyarada reer lasacaro iyo dhamaan nimankiina dagaalku ina dhexmaray ee dagaalka xun ina dhexmaray muusi ina dhexmariyay deegaanka inay wax la isku dilayay ee qarankii joogay tukarrad maanta taa uu yahay in saraakiishi lamayday qaranka سدحيه تمن جيري يا افريه تمن جيري قبطان موسو هذا قلت لك راي ترى ضحن ترى دين كاهن يا موسى وحبلن باردين شيغي اني ولي قلت كم علينا كسو دبدري واسيرا يا بنيدينو وحي مودي سنكم معارض دوله اي دلك كمان معارض هاين ترى موسى يا تين كاي بانكم معارض هاتين وارك ما انت هذا ملكان دين شيغي يا برتك سو فريان وحوي war wixii ahaysan darawishay wixii ahaysan wulsingil iyo dhulbaanta anagu hartay kala ma naqaan idinkaanu idin naqaanna idinka ayaynu deegan wada leenay idinka inuu isku waqoon yahay idinka inuu bar wax yar in yar wada yeelanay de inaga de iskaranayna inaga in niyad abtigi yahay war talada xun markay dhacdana waanu garanaynaa muuse inuu jabaye waan inuu garanaynaa inuu dadka jabinayay waan inuu garanaynaa waxaan inay dhacayaan oo bari horan ku shaqayna waxaan ku ilaahayna uu ku hayaa dulbaanta uu ku hayaa ilaahayna waa ku hayaa wursigelina waa ku hayaa maxaan ku lahayn waxaan ku lahayn halkee baad ku aragtay dawladda maxamed sadr roo inay qabsato awood inuu qabsatay waxaan ku lahayn nimankaasi wada hadal bay ku wanaagsiin umaduna wada hadal bay ku wanaagsantay dadkuna haday wax wada leeyin wada hadal bay ku wanaagsiin dagaalkiina gada ma ay qarin kan kasoo jeeday soddon sanado baan jirnay baan qotri soddon sanado ma ay soddon ki sanado aba bayrta haysi meelay sideed sanado baan ragga barta kuaysi sideed sanado baan godka in lagu soo galaad ugu tala gashay sideed sanado baan ugu tala gashay faysal cabdi mootan in godka lagu soo galo sideed sanadood baad ugu tala gashay in raggaas iswaanu laga qabto dulligtay uun rag ragu ma rag dulligto wara fariyey 20 saacadood dalka iskaga bax
وحالان كانوا قصوا فريا بيش نحى أما قرن كيدا شيء كتيري سومالي لا أما بقولي إني برلمانكا ورا فريا لما تسعى على طلق هايس كابوح وحايس تسيا وحب قيل كتير سيا وحق عدته كتير سيا نكاسي آيرس كابوح دلكا وحكلون سوء اللي مجري نكاسي دلكا آيرس كابوح دلكا نرق مامولا إيه كما مامولا أو مد مامولا أو ديبا أو اسكي قبطة وفري بلنتيني كي وكل يين كان يا سليمان وده يين الصلبة وصور الرياس كانوا لهم بورتي كوكا سودان دي واحد صور صلاة وريتو اسكو تقتان إلا يرقبوا يين كان لقاية أفر يلا بعد تسعة عدوس كما حلي دلك هاك كورتو وحا يستاها قاتو ما نروحي وحا يستاها قاتو هاي سكرتو هارك الملك نراها بومبا نكفرين عدو البخانتي ونكفرين عدو برسنجلي ونكفرين عدو مكي خاتمو ورخاتموي أدوك والا نوران دونا بودرك ما لي بميت باقاون دوني وهم نقانا ما لي ما ريديك شاكيني هاي تاسو كلاي نقول عضي ايا نينا المادر نهاي وفي عم وقيسي ها بانا ليو دينا حاكحيا ايا نركيني حبا دي كل عضي محمد اسماعيل يوسف بوها قاشامبورة او رير وقربوها محمد اسماعيل يوسف من كي ريال على هذه اللي وامي يقنوا هيلبو مركان الخيني نكي كل عضي الدول بنينا لقيمي ايان كتن توصلي نكا اينا كتن لنتو انا قوان قاري اينا نكا كتن لنتو تيدنا نكا مالسكا سوقاتي انا قيضا حبا دي سعطبا نوالي ما وحي يقوي رهضا ايو دي لحر ارتي بابا ونكا اسكا لقو تهذا الله بحسان كوري محمد اسماعيل يسفان ملكا قتكا ما كير هير على هذه يلي وامي يقنو هيجي هنو قوضا دعالا دي اخرار وقبرعنا ركضوا إسلام صدق والمديري هاي ومن لقى له هذا ركما تخلو أفرتن إيلا من نبايق وريقي وانا اللي قمن كرواي تطوذي إيا بركي هبين نمان اللي قبطة إلا كوبي يطوان كي مالي النمو إلا تدبدي هبين نمو ركو مرسليني تقال وحي وان قرن رق وحل وراه الله وان قرن نمان كينا ما انت لول بانتي اخاتم يستي ايه ورسن قري هل لنا وقبتين هدي لنا وحدا وقبتين وتلذي موسى هل نقدي لنا انا قاعد لخل لنا او اساق او اساق بيور خايا او اساق تريد يقاني او اساق قبل نبدا يقاني او يساقي رقا يقانيه او يساقي للبهانتي يقانيه او يساقي اوغادين يقانيه او يساقي انغا احينا ذي سوكرا هذي مين انغا قراد كنا نقان قرادتنا نقان الدون كنا نقان اوغادين نقان ورسنقري نسو ددو ذا نقان وحنو يدكا عصرين احطا وحنو طريسان دي هدي دي اللي من تغيري ايين اللي وين تاين دي دي قايدين تعلا نتراحوا ما هشيني هادي لمن لقى قدم بيا لمن ماها بيرجع هو لورن شرين هدي ما أنت لمن تأسي وحوين إذا لن نقطه أو كتشوك ويدان صار تم بواد قرن بورد علي مركان مركان إذا كسو كردني يا وامحي مركان إذا كسو كردني يا وحوي وارين بضم بانو لهين نمكا عيدك كسو الرو ولا خلا ونقديري وارين بضم بانو لهين رجل قمت تاكسر إيه كده وارين بدن ما نور هين لول على الله هين لما قبض سدي كدة وارين بدن ما نور هين وارمين عنده البهنت إني ليش سعن على كسومان لك متى كنا بالله سعره ورا بدن كم متى كنا هدان هدانو روي جري سيناي قبتها نكي وخلي جاي بري سابك نكي وخلي جاي وسير كعشان ديكو محوها عظمي ورا عظمي هدانو إني ليش سعن على بدن كم متى كنا والكلام تابع حدنا ولا لسه عنا على سومن لأن كم تذكرنا ده لا سعره هدول نقص هدين سخردين ونستيدنو ولا هلل يا حاجة كلامه يا أنا كده هم بنخرج هاي واحد كلام هذا اسمه ده تطبيق طبعاً قاعد بأخذنا عياي سيدي هذا طبعاً قاعد يقول كودي من بأخذنا عياي كرسي بنانو سيراي وكودي بأخذنا عراي
يدلقنا ونقول دي بقى كنا حرلو دي بتنا واحد اسمه دينا هبل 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 أنت سامو يا أنا سكر بون كاوين وبالإيمان كيس كسر علي جو ورنبي كقصة لي جو ورشيتا كيس كنار جو ورن البعديس كيس يقول جو ورن ورسجلي كيس يقول جو ورين ما ده هين نقلين جو ورين ما ده ده هالين جو ورن ما تلا حق حين جو واركدة إلهي سبحانه وتعالى كبر كما تعالى الظلم قال الله ما تشعراله وحبا خلق نوغا صدرية هدية تيني ما كيدو البحنتي اوي مغليسان المالطية ايا اي المالطية الريال با او تيني ما كي ورسنجلي ارتنا ما دستان مالوغو ملك قيلا يمونا وضا داقا قول كي يقول ايسي سوق انا بادي رقو حيانا غايسان مودة تشودة موسى بيحي هاودي لنا خير هانو وهي سواني من يساقه منهين سوكران ما يساق خير يساق لونه سلي نوهي أنك كما السولة ما توهي أنك واشعيني إلا تطبع سنوات ما بلها ليني لكن أنك نوهي أو أنك نقول تحق لي أو ما أنت سيدان أمانيا وأقردره ورلو ما أنت وحلو ولا تقال ما إياه وأقف بانو إذيني ورما أنت إري نورا كعاو حيئينا كاقرانا كوايسان هدو سمرويي هدو عيسيي هدو إساغيي هدو عيد الدوني يهي هدو كورنيريي هدو إنا يريي هدو نيوي يهي وحان صوفر يا قرادتي يا قرادتها يا نمكي نغنك يا دين تبا نغن حيسي نغنك يا دين تنا يقاني نين كستوه يهي إيه قبيل كستوه يهي أنا نين قرحات سواء إذن لي إيه هيا إنت بإذن سوء قاريو أنا بإذن مريا أنا بيقوه لي تنسان هاي قد لنا كداو عانا إيه داو عيا سراكيش مير ولا سنيقي قب إيه عاد كدوا الله يقعنا نين كرنين ما نقبل نيبري تولدي محمد سيابر نين من ريحان ابوها تبتين تدكي توله يما قلنا نقلي قاس مين لو نشري بهي ايا وحي رهدين نينك اوغو وانا اكسن بوها دادكي اوغن بايري نينك اوغو وانا اكسن بوها عيدا مالا هركا تشوغا نينك اسي نينك هايستا نفي عبوها مركا او دادكا ايا ما تلا ايا الدريس كحريجي يا حدقوه لا يا أنتك كدي لشرين أورنتري وردتك يا أمضة يا دتك داية يا شعبك داية أورنتري وحوم الخاطف فري كوبي يا كنت قف أم جاندي تلاها كصبحي أيا نقولين كاسي نيو أنا أكسبها حلا أنا قفص الله ساعة قفصتين أخرى نينكي وأنا صام ببحنا جيل بان وقلا وأنا صام ببحنا وانو سولنا بدقليين سي وانا اكسن بانو سولنا وين وانا مقراني سامان كونو واتاس ارد قلمة قالا دي واتاس نينك وين إلا قبطو كورنيل كانت تدقو باباتيني ميل وانا اكسن نوبا هيا كورنيل كستباح النقضو هدي كورنيل هايسان اما اي ركس راكيه قبطين وموشي وقودكا كوش بيي وحانو إذلان اي موسى هاو ديرين وحيد عينا هاو ديرين نوهاي لما نمر بنوهاي تي لما نمر دين نوهاي هو إن بودر رجمالين بقى قاوني ما تويد كان خاطب السماء السنة هي الدولة السماء السنة هي وح السماء السنة هي نلقي نيا الله إنك سوكع وإنت قد بدنك سوكع وهاي ما تقف صلاي وحنو إذا لا نيوم قبل نمدي تاريخ الدنيا كهذا نقول ما أنت يرو قبل ما أنت يدين شيء ما يوم اللي هيك بحياة هران يدين شيء إن دقة تقعنا horaan idin sheegay inay nimanka aynu fahmi karno horaan u sheegay nimankaasi inay nimanii daraawishayno aynu isfahmi karnaba horaan u sheegay warsangiri inay sulaadiin sultaan sultaan uma garan kara warsudaankii guud baa rahayde marka aan idin la hadlayo inaan yaro leef ka soo hadlaya imoodaysan sultaankii isaaq baanay talana waa soo jeedinay waa naga qaaday waay maantana waxaan leenahay wala fariirada saacadood oo wada kaska ka baxay
باغي غادي تسورنا امتي باغي امتنا نسكورنا افري لا تساعدو سكبا لول باتنا مي وان كفي ضيابا برتاني غفر يا رب انا راني سركاري قبطين ندري انا راني كراي قبطوني المحبوس ندري انا غاخو بابا واللي بانتي نابا كنتي تبع دادك هي امتي سوتشيتي دادك هي امتها سبحانه لو سوتشيتي هي كرام وحلقايا ما الله سعارض إني نقطو منه مريككو مع الإيمادو هديا السميسان والله ما نبرو نسكديسان من وياني حمان حمان هكو فلينا فعل حن فعل حن هكو سمينينا رقا وحي حيسان هدي لنا وحي داوعنا كوي نكو الرئيسية مركز الليبان تأقل يتأدوية به لسان نين تقال واخ كقرن يا بان ورغي نينو غادينو قبلنا ما ناندين ورغي نينو غادينو نيما ري غولاد قبتين اما بكر موسي ورغود ميدري ورغود نيما عيدا قال قلبيد يي قبدون قبتين يي بلان ما ناندين ورغي نينو غادينو عينا شي ريحه والقبتين ما ناندين والله ما نقط قبل نيما دي دارنا قال تقال كبال قبل نيما ولي ان وخي كرو اسك دمادا وحنو اذا لين وخي اهايسان وجهه الهي كجرادلة هي كنغنك هي كين هرتبة انت بخوايرتي يا وحي وحي دعينو مقري كريني كايغنا كلا فوت النمان يساقو ماني تيب كو حميد انا يبانو ايدي نير انا قمر رساس بانو ايدي سيني وامايا مقير بانو ايدي نقل وامايا محانو قريني نيون وحانو قريني انا انغو كالتهين بلا اعلان انغو كرا انا تهين داد انغو كرا إنا تين رجعنا وكرا إنا نقصب عدنا نقصب وحقوق أصلا كريم إنت سمع نقرريني ما الكلام عنا نقمن بلا يكرين ما نشيجين وحنو لنا هالضباط